السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن الخير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وقال الله تعالى وتبارك في الكلام المجيد فرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لما تحرم ما أهل الله لك، تبتغي مرضات أزواجك، والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني لما لنا ما لا علمتنا إنك أنت العليم الحكيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم اغفر لنا قبل الموت
ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اذهب البصر من النار واشف عاد الشافي لا شفاء إلا شفاء شفاء لا يغادر السكما. يا شافي الأمراض اشف أمراضنا يا هلال المشكلات حل كل مشكلاتنا حل كل مشكلاتنا. اللهم حاسبنا حسابا يسيرا اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايات برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. سانن گرن اندرو دین اسم کا مہی ہے سانن گرن اندرو دین اسم کا مہی ہے قرآن بے دخل گو سنتن چھپام ہے ہے قرآن بے دخل گو سنتن چھپام ہے ہے. اس مسلم الصحابی شبہ تاون اچنتل اس مسلم الصحابی شبہ تاون اچنتل فلمی ستار وقت کے تمس امام ہے ہے فلمی ستار وقت کے تمس امام ہے ہے قرآن بے دخل گو سنتن چھپام ہے ہے. مالنت فکر بدلی ما جنت فکر بدلی مالنت فکر بدلی ما جنت فکر بدلی ہچ نائی کس شرن ون لسنک مقام ہے ہے. سانن گرن اندر رو دین اس مقام ہے ہے. سری حمد و ثنا سری تعریف و تمہید سری بزرگی و برتری اللہ و بزرگ و برتر حق بیش بہا درود بے انتہا درود کائنات کس امام اعظم نبی برحق مزمل و مدثر سراج منیر سید ولد آدم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تعالی سندیش فضل تحسان
یم رب العزتن اس دوبار یت بابرکت مجلس اندر جمعہ کس موقع پر جمع گسن توفیق کر عطا یہ چھ اللہ تعالی سندی منت احسان اللہ تعالی سندی چھ کرم یم رب العزتن اسار نی مسلمانن پرت قدم اس پیٹ بے شمار انعامات احسانات کریاتا یمن ہند اعتراف کرنک چھ شکر گزاری ہند اخ عملی شکل انسانیت حق دیون کیا جی اللہ تعالی ہن یمت انعامات احسانات عطا کر پنس بندس امیک چھ مسلمانس اعتراف کرنچ ضرورت توتام چھن نہ انسانیت شوب بالعموم مسلمانن یوتام نہ تم پنن پان شکر گزاری اندر پنن ذات دن پیش کرت اویا وقت کس پیغمبر است حضرت داؤد علی نبینا علیہ الصلوۃ والسلام است فرماون اللہ تعالی ہن فرمو تمس اے داؤد علی نبینا علیہ الصلوۃ والسلام میون حد بنز شکر گزار انشکر لی میون شکر گزار بنز حضرت داؤد علیہ الصلوۃ والسلام چھ واپس کرن عرض کیف اشکرک امین پروردگار بکت پوٹ حض ان تہن شکر گزاری بجا میانہ زبان اندر نہ حض چھ سہ صلاحیت سہ طاقت سہ اخوت کہ بہ حق تہند شکر گزاری بجا انت اللہ تعالیٰ چمس واپس دیون جواب چون اعتراف کرنی چھ شکر گزاری نت چھن انسانیت طاقت کہ یم احسانات انعامات پنس بندس عطا کرمت رب کائنات سہ ہیکن نخ والت مسلمانو اس چھ ساری کمزور تو نوتوان ات معاملہ سندر اگر قیامت تہ بپا گس قیامت استام انسان پنن عبادت گزاری دی پیش کر شکر گزاری دی پیش کرت تم پت ہیک نو سو اللہ تعالی سن عبادت حق نخ والت نہ ہیک شکر گزاری ہند حق نخ والت اوہ یلیس کھولن چھو ابو داؤد کتاب الصلاۃ امام مسلم انت شونمت کتاب الصلاۃ سی اندر راوی چھو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماون اکروس اندر جس میں تھوڑ پنس بستر مبارکہ سندر اور ملبن پنن محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دت چھوڑ پنس بستر مبارکہ پہ ات لبن میں پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اور ام پت دس میں تت جائے چھوڑ یتن روز ہن نماز ادا کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ملب سید مبارکہ سندر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اور پائے مبارک کھڑا ات چھ مسل نیرن ام سات مسلمان سید کس حالت سندر آسہ امس مسلمانس گئی سجدہ کی حالت سندر کھور آسن کھڑا تھور گسن آسن رلویت اور ام امجی ام گسن آسن کھڑا اور یہی چھ سنتک طریق تے اور یہی چھ بیان تے کرن عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماون ام پت یل بہ نزدیک گئیس میں وش دعا منگن سجدہ مبارک سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کیا اس منگن
اللهم إني أعوذ برضاك من سخطك. أمان پروردگار بس سي چاين ناراضگي نش پناه منگن مي حد روز روز مي حد روز يم خوش يتنا حد غضبناک گسهم مي حد کرزي پن رضا مندي اندر جاي اور وَعُوذُ بِمُعَافَاتِكَ مِنْ عَقُوبَتِكَ بعض چسائی پناہ منگن میں حض کردی پنیس در گزرس اندر جائے پنی موفی اندر جائے اتنا حض میں پنیس عذاب اندر کر افتار کرک وَعُوذُ بِكَ مِنْكِ بس سے چی منگن پناہ ہے میں نے پروردگار کیا چی حض چی ہم پناہ دن وول چی چی ہم نجات دن وول ام پر فرمائیق یم الفاظ سجد مبارکہ سندر اچھے عائشت صدیقہ کرن بیان رضی اللہ تعالی عنہ فرماون سجد مبارکہ سندر اسیم دعا منگن اور آت سوی سویتا اسی دعا تی منگن لا اوصی سناء علیک انت کما اثنیت علی نفسک اللہ اکبر چن طاقت کہ مساز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا کامل کمال قدرت اسمن خدا کامل کمال قدرت اسمن کمال بندگی من چکت کامل سونچ ایمان تعات کار اگر عبادتک حق نخوال سچا کوئی ذات مبارک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر سجدہ مبارکہ سندر دعا منگن لا احصی سناء علیک انت کما اثنیت علی نفسک امین پروردگار بنہا دے اکین چائنن حمدن تسنان و نخوالک مگر سید مبارکہ سندر چی اعتراف کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چون ذات مبارک حض چی تسی چون ذات مبارک حض چی بین تمہیں حمد السنا امہا سے پنی خطر پانے چی پسند کرمت چون ذات مبارک چی تسی اس حض سے پنی خطر پانے چی پسند کرمت مگر اعتراف چی کرن کیا چن طاقت کیا حقن نخوالت چائنن حمدن تسنان ہون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلمانو ام پچھی روایت بروٹ کن پکن اختابی کرن بیان ام اس ناوز جبیر بن نفیر رحمت اللہ علیہ یہی کرن بیان فرمامن فرمو صحابی رسول صلی اللہ علیہ وسلم یمیس ناوز محمد بن ابی امیرہ سری پڑی رضی اللہ تعالی یہی چکرن بیان فرمامن لو ان عبدا خر علی وجہه اگر ہاسا اخ انسان پنن ڈک پنن بت جھکائے رب سندر بار مسلمانو متوجہ تویزو لو ان عبد خر علی وجهه اگر آک انسان پنن ڈک پنن بوت جکائے رب سن دربار مگر کر من یوم ولد یمدسو ماج چھ زیون کتا تام الی ان یموت یتا تام بیت مس موت دی پروردگار یم دا ماجز آو امی دو چن پنن ڈک ترومت رب سن دربار برابر تو تام الا ان یمون یو تو تام بید تس موت پروردگارن حرم فی حرم الفی تاعت اللہ لا حکره ذالک اليوم فرمامن رب سن دید اطاعت غزاری اندر چھے یوت فرما بردار تھوڑا کر جو گور میں نے دید مسلمانو یمدہ زاو امیدو کرن سجد ریز رب سن دربار
برابر تو تام یو تام موت سید ملاقات کرن شیطان ورینا ستن ورینا شیطان ورینا نمتن ورینا مسلسل رو دی عبادت گداری اندر وفاداری اندر وفا شری اندر مگر یل قیامت گج بپا لا حق رہو ذالک اليوم اس عبادت گزاری تو باسس حقیر در درباری حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ حقیر باسس رب سن دربار یل قیامت گج بپا دب کے حکم نا عبادت نخوالت اور مسلمان کمن کمن چیزن ہن نخ ہکو اس والت رب سندس کیاوناونس چاوناونس زینس مینس طولنس اہل و عیالس مال جائیدادس اوی رب کرن بیان تمنا حتا چکیا چی پنی جائی خیال حتا چمشی پنی جائی رائی اشمی پانن تو چک چھ پانن زینن تو چک چھ پانن خرچاون تو چک چھ پانن تولن یہ سیاد ہی ماشی چھ پانی جائی رائی شمی پانن وما بکم نعمت فمن اللہ احمین بندہ ہیم تیتب تمام نعمت دنیا سندر میلن چی یہ سوری چی عطا کرم تزات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ حکمت سے ملا نقد قابض سے ملا حکمت سے ملا نقد قابض سے ملا جو کچھ بھی ملا اللہ کی نواز سے ملا مسلمانہ یہ نہ پنی جائی سے عقلی ہن گڑ چلائک یہ اللہ تعالیٰ سننے دا یس ان پڑھ آسن یس مڑ آسن تمس تھز تھز کس کرسی پہ بہنا پروردگار یس بی ایس سی آسن ایم ایس سی آسن بج بج ڈگری ہولڈر آسن تمس ریڑ پکنا تمس ہنوین کن تمس پٹر سجا ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ مولا دیتا ہے اپنی شان رضا کی سے مولا دیتا ہے اپنی شان رضا کی سے بندہ سمجھتا ہے کہ کوشش سے ملا بقول علامہ اقبال رحمت اللہ علیہ فرماون تمنا ہتا یہ سے یہ کوشش چھے محنت چک تک لو چک کرن اچھی تل رنگ میلن یل پنن فضل تو کرم چھ شامل تھاون ذات ذل جلال حضرت اللہ مگر رب ونن ون تمن یہ ساسا یہ دنیا چھ اے یہ سا چھ مے گارن تہ دتمت ا دنیا چھ نی مے تخصص تھومت کیا یہ صرف بائیمان سے ہو دین تہ دولت تہ نوکری تہ چوکری تہ بنگل تہ مال و جائیداد تہ ا دنیا چھ نی مے تخصص تھومت کیا اس سے بغارت تہ دیون اس سے تمن تہ دیون یم مے انکار کرن اس سے تمن تہ دیون یم نہ مین عبادت کرن نہ فرماون یہ دنیا چھ سے بغارت تہ دیون اوے کریاو نا دعا تے ابراہیم علی نبی نا علیہ الصلوۃ والسلام اے میں نے پروردگار اس اسے مکہ المکرمہ چے بناون امن شہر بے یم میواجات چے سمارات چے یم کر تم نے اتا یم چپڑ ایمان چے انن اور بے یمن اخرت کس دو ہس پر چے ایمان مگر رب چھو واپس دیوان جواب اے ابراہیم علی نبی نا علیہ الصلوۃ والسلام ولسا باسا ونے جواب ولسا باسا سمجھاوت قال ومن کفر فامتک اوہو ہے باسا جمع یہ دنیا تیمن تے یہ میں انکار چھی کرن دنیا نفع دمع بھی تیمن تے یہ من کافرن دی نوکری تے یہ من دنیا کافرن دی دنیا تے یہ من کافرن دی مال و دولت تے یہ من کافرن دی بلڈنگ تے گاڑی تے کمپلیکس تے مگر کلیلن رب فرماون یہ دنیا چھ تھوڑا ادھو استن ربین پیتی شنگت
اَدٕ ٲسۍ تَن صوفَن پٮ۪ٹھٕے شۄنٛگِتھ، مگر دِن آنے والا ہے، اَتھ دُنیاہَس چھُ زوال یِنہٕ وول، یہ سب کچھ ختم ہونے والا ہے، یہ سب کچھ فنا ہونے والا ہے۔ مسلمانو، یَتھ دُنیاہَس ووٚن رۄبَن یہِ چھُ تھوڑا، اگر شرح کَرو میانہِ عدیٖد مسلمانو، یہِ تھوڑا کوٗتاہ ووٚن رۄبِ کایناتَن؟ رۄب فرماوَن لو کان فی الدنیا عند اللہ تعد الجلاہ فعودا ما سکا کافرا شربۃ من ماء۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ فرماوَن اگر دُنیاہَس آسہِ ہا، اگر دُنیاہَس آسہِ ہا مَچھِ ہِنٛدِس پَرَس برابر تہِ وۄدَن میٛانہِ دربار، اگر دُنیاہَس آسہِ ہا مَچھِ ہِنٛدِس پَرَس برابر تہِ وۄدَن میٛانہِ دربار، کٲفرَس دِمہٕ ہا نہٕ اَکھ ترٛیشہِ دام تہِ۔ میٛانہِ عزیٖز مُسلمانو، أمِس مَچھِ ہِنٛدِس پَرَس کوٗتاہ وۄدَن؟ مگر رۄب فرماوَن اَتھ دُنیاہَس چھُنہٕ مےٚ نِش وۄدَن کینٛہہ، وۄدَن چھُ ٲخرَتَس، وۄدَن چھُ ایٖمانَس، وۄدَن چھُ اِسلامَس، وۄدَن چھُ اعمالِ صالحاتَن۔ اَوَے کوٚر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ یوتی الدنیا من یحب ومن لا یحبہ۔ رۄب فرماوَن دُنیا دِمہٕ بہٕ تٔمِس تہِ ییٚمِس سۭتۍ بہٕ محبت چھُس کَران، اور ییٚمِس سۭتۍ نہٕ محبت چھُس کَران تٔمِس تہِ دِمہٕ بہٕ دُنیا، مگر وَلا یوتی الدین الا لمن احبہ۔ مگر دیٖن چھُس بہٕ تٔمسٕے دِوان ییٚمِس ٹوٹھ چھُ تھاوان ذات ذوالجلال حضرتِ اللہ جل جلالہ و جل ذکرہ۔ اَتھ مسلَس توٚر اَسہِ فِکرِ یہِ کہِ اگر نہٕ اَسہِ دُنیایہِ مال و دولت چھِ، اگر نہٕ اَسہِ حکوٗمت چھِ، مگر اَسہِ چھُ ٹوٹھ تھاوان پروردِگار، اَدٕ چھِ اَسہِ مٔزوٗرۍ، اَدٕ چھِ اِسلام آبادَس اَندَر أسۍ پَٹرِ سَجاوان، اَدٕ چھِ دٔسِل، اَدٕ چھُ چھان، اَدٕ چھُ عٲرق یِوان مٔدوٗرۍ کَرِ کَرِ، مگر خۄش قٕسمَت چھِ، کیٛازِ سون چھُ اعلان رضیتُ بِاللّٰہِ رۄبَّن وبمحمد صلى الله عليه وسلم وبالاسلام دينا۔ مگر افسوس چھُ میانہِ عدیٖد مسلمانو، 60 ؤری گُزرنہٕ پتہٕ، 70 ؤری گُزرنہٕ پتہٕ، وُنہِ تہِ چھُنہٕ اَسہِ اللہ تعالیٰ سُنٛد معرفت توٚرمُت فِکرِ، چھِنہٕ آز وَنان، چھُنہٕ حظ پٔتمِس ہفتَس اَندَر، ہے دٔزِو ہسا، ہے اگر ماز کھیٚوٕ، اگر ٹھوٗل کھیٚوٕ، اگر ہسا گٲڈ کھیٚوٕ، دٔدِو، اِنا لِلہِ وَ اِنا اِلیہِ راجعون۔ ارے بھائی، احتساب کرنے کی ضروٗرت ہے، حلال چھُ حلال، حرام چھُ حرام، شراب تھووُکھ جٲری، زار تھووُکھ جٲری، سوٗد خٲری تھووُکھ جٲری، مگر حلال چیٖز کوٚر حرام ییٚمہِ اُمتٕکۍ مسلمانن، اِنا لِلہِ وَ اِنا اِلیہِ راجعون۔ اس بات پہ غور کرنے کی ضروٗرت ہے مسلمان، ییٚلہِ ژےٚ ایٖمان آسی پنٛنِس پروردِگارس، کُش حاصل نہیں ہونے والا ہے اس چیٖز سۭتۍ، اگر ژٕ ماز بنٛد چھُکھ کران، اگر ژٕ گٲڈ بنٛد چھُکھ کران، ییٚلہِ ژےٚ پنٛنہِ جایہِ آسی یہِ خیال، خبر مےٚ ما واتہِ کینٛہہ نۄقصان، نہ واتہِ نۄقصان، اور نہ اس چیٖز پے، دیٖنہِ اسلامس چھُنہٕ کٕہٕنۍ تہِ امہِ سۭتۍ بُلندی میلن واجِنۍ۔ مسلمانا، شراب کرناو بنٛد، زار کرناو بنٛد، اگر قوم چھُ تباہ تہٕ برباد گوٚمُت، سُہ چھُ شراب سۭتۍ گوٚمُت، سُہ چھُ سوٗد خٲری سۭتۍ گوٚمُت، سُہ چھُ بے حیٲیی سۭتۍ گوٚمُت، سُہ چھُ بے شرمی سۭتۍ گوٚمُت۔ حلال چیٖز حرام کرنہٕ سۭتۍ، حرام چیٖز حلال کرنہٕ سۭتۍ، یہ آپ کے اور میرے بس میں نہیں ہے، یہ چھُ پنٛنہِ دست مُقدسس اندر تھومُت ذات ذوالجلال حضرتِ اللہ جل جلالہ و جل ذکرہ۔ اگر کھوٗلمُت آسہِ ہا قۄرانہِ مجیٖد، اگر پوٚرمُت آسہِ ہا قۄرانہِ مجیٖد،
سورة التحريم سندر رب فرماون يا أيها النبي لما تحرم ما أهل الله لك أمان محبوب صلى الله عليه وسلم حتاز كأي حال كورتم سجيز حرام يصاد حلال شكر مزات ذو الجلال حضرت الله جل جلاله وجل ذكره تبدغي مرضات أزواجك كهذا توي شو هذا بني من غرواجن خوش كرن خطر كرن مسلمان يوار جسد خول جاو قرآن مجيد سورة التحريم اعتمد ابتتائي آيات اندر رب فرمان يا أيها النبي لما تحرم ما أهل الله لك حتى از كاج حال كورتم سجيد حرام يسال حلال شكر متبرور دیگارن تبتغي مرضات و ازواجك كاز تشكاز يسن پنن درواجنن خوش کرن يلي شرح چاعت مفسرين كرامن هن زماجاس يمو پانوي مشور کر يمو مذاق موج حضرت عائشة صديقة رضي الله تعالى عنها بيبي آخ موج يمو كور پانوي مشور يلحسا رسول الله صلى الله عليه وسلم حجر مبارك من نبر نيره عائشة صديقة رضي الله تعالى عنها چه بيس ونن امت چه ماج تحسا کرزي مي سكن چه کرزي مي ديفند رسول الله صلى الله عليه وسلم اوس ماش کمت اور ماش کتیل حجر مبارك من نبر دروي عائشة صديقة رضي الله تعالى عنها گئی بيان فرماون يا رسول الله صلى الله عليه وسلم تهند دهان مبارك حال چو مشکیون سوس اخ پوشک مشک یا تو ومن چو مغافیر پوشک اخ مشک یست پسند اس کرن محمد رسول الله صلى الله عليه وسلم مگر رسول الله صلى الله عليه وسلم فرماون می ماش کو اچھا یوت مشکیون يلات يوت مشوك چه ايوان تل شد با قسم هاوان پنس پر وردگار سن دوبار با ات چیز اس ات ماشس کن ات لاغن ونچه اراده اي کرن ونچه مشوره اي کرن آیت کریمه کر نازل ذات ذو الجلال حضرت الله جل جلاله و جل ذکره یو اس ماش مینه ادید مسلمانو ات پایر گند کیت ات پایر روحون کیت مشک شیوان گنده کیت روحون کیت ام پد گسلا ات معامل سندر ات دوران مسجد مدیون سگریت چت اموا سگریت چت هز جمع دوئی شیعو کرن ارے بھائی کیا ہو گیا ہے اس قوم کو جمعن ہون آداب دیو پاسو لحاب شراب چو حرام سگریت چو حرام حالات اس نتیجے پر پہنچی ہے کہ ونچی ایم امت چو کوڑی تے سگریٹ چون ونچی ایم امت چو کوڑی تے ڈرگز کرن ایم امت چو کوڑی تے شراب کنن حالت وچو کیا چو میں نے عدید مسلمانو اور ام پچاس ویروی نائین عید گمیت گرفتار یوتای ونکنس آئی سو سوشل میڈیا حسپیٹ وچو میں نے عدید مسلمانو استو جو اس پیٹی ہوت لڑوئی ماز بند کرن اس پیٹ اخ جماعتا ونہے ماز کرو بند گاڑ چند کیا بزرگ چھو ام سن چھو احترام کرن بیار جماعت گئی خڑا ایون دو بنہے نسا بکر ڈیفیڈ من مارکیٹ اس من مار بڑ ماز تو کٹ ماز مگر مسلمانو اس چیز سے دین کی آبیاری نہیں ہوگی بیدار ہونے کی ضرورت ہے حالت وضعیت معاملہ سندر بے حرمتی آئی کرن ذات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم برماز چو بند کرن پت لگمیت صرف چو ناٹن کو نہیں ہو پت لگمیت اگر آج بھی آپ بیدار نہیں ہو جاؤ گے پھر انقریب اس قوم کو زوال میں گرفتار کرے گا حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ فبدبخت لانتی خاتون
ہم پت سلوکی کر ذات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا مگر جوانس چھن شیر باغی تراون سونس جوانس چھن گلمرگی تو پہلگام تراون سون جوان چھ ات معاملہ سندر ات زوال سندر یت حدس تام گرفتار گومت ات پنجاب سندر اس اکھ سکھ آمت مار تم سن قتل آو سر عام کر مگر کشیر ہند جوانن کر مغفرت دعا تم سن خاطر کشیر ہند جوانن ہند ودن تت معاملہ سندر مگر یم سن خاطر یہ کائنات آو مگر یم سن خاطر یت امت گمخار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جوانس گونا ات معاملہ سندر ذرا برتے احساس اور میں بیدار ہو جا کھڑا ہو جاؤ اس معاملے میں کہ بیان کر امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ہل تمس آو ون اگر ہاں ذات مقدس سی بے حرمتی کرن قومس کیا چھ ضرورت فرماؤ کھڑا ہونے کی ضرورت ہے اعلان جنگ کرنے کی ضرورت ہے یل ذات مقدس سی بے حرمتی کرن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا قومن پر سوال اگر آج وہ اگر نہ بیادار گو تیل کیا آج چھ کرن اچھو میں نے عدید مسلمانو یہ ہمارے لئے اشارہ ہے اگر نہ آج قوم گو بیادار تیل کیا آج کرو امام احمد بن حنبل رحمت اللہ علیہ شو فرماون فرماون یہ قوم اگر زندہ بھی ہے تو کوئی فائدہ نہیں ہے امسن زندہ روزن چھن کوئی انتی فائدہ یہ تو امت سندر اس نے پنن ضمیر کھڑا کر بے ضمیر ہو با ضمیر بڑیو ارے بھائی کتنا ظلم ہو رہا ہے ہمارے ساتھ ہم تو اس معاملے میں چپ ہے اس میں کوئی شک نہیں ہے مگر اس معاملے میں ہم کمپرومائز کرنے والے نہیں ہے یہ سوئنس دل کس قرارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے حرمتی کرن اگر چسا لانتی سا خاتون اگر سا گرفتار تی کرن اگر پنلس پوشتس پیٹ سا سسپن تی کرن ہمیں وہ فیصلہ منظور نہیں ہے فیصلہ ہم نے منظور وہ ہے یل تن سن جسم پیٹ کل الگ ہی کرن اس کے جسم سے گردن الگ کیا جائے تب ہمارا وہ فیصلہ منظور ہے مگر میں نے عدید مسلمانوں پیدار ہونے کی ضرورت ہے حتا یاچ چشمن ہوں شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل دعا آو کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل قوم آو بروٹ کن اسوانیو حض اسازنو ایمان تل یل یمن پہارن حض تو سن بنائیو اللہ تعالیٰ ہن کر آیت کریمہ نازل امین سرتاج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آنن فانن مند حض بنا بی پہاڑ سن مگر اگر نہ حض یمو ایمان نی زمین بوس کری تلی من پروردگار اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن کر عرض پنیس پروردگار امین پروردگار محض ناز چھن ضرورت سنج بناونس مگر دو اتظار پار چھی کرن قیامت استان تھیز مغفرت درواز میانس امت یل قیامت استان تھیز میانس امت خاطر مغفرت درواز یل یہ امت کا غم تھا رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر تت برعکس سون جوان کت معاملہ صدر چھ گرفتار پنجاب صدر آو موسیٰ اکھ سکھ آو مارن کشیر بیوٹ ودن کشیر بیوٹ دعائی مغفرت کرن اگر چا اگر مسل اگر سننا حق آو قتل کرن ہمارا اسلام وادیا ہے ساری انسانیت آئی تل قتل کرن مگر شکون گور اس خطر مغفرت دعا کرن مگر اللہ جوان اس پتہ ہوئی اس حتم یکس حکم چکر مت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ لیم اس نال چول مت فیس بکن انسٹاگرام امس کیا پتہ کس اہمیت چھ ربن کرمت بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم پیدار ہونے کی ضرورت ہے پنن پان بنائیو باغارت
مسلمان اگر تہ آز ات معاملس اندر کھڑا گسو اگر پن ضمیر تہ ات معاملس اندر کھڑا گسو مے چھ باسن ام ورائے اس تل اس اللہ تعالیٰ بچوین تل ان قریب زوال وچھن اللہ تعالیٰ دین جماعتس نجات اگر میں نے دید مسلمانو فاروق علم چن سو مشہور واقعہ یلا فاصلہ آیا کرنا اخ منافق بیوس کافر یمنی دون درمیان اوس فاصلہ نام نہت مسلمان اوس یل فاصلہ کرس رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور سوس کافر سندس حق سندر ام پت ووت یہ منافق فاروق اعظم اسنش رضی اللہ تعالی عنہ امس اوس پنی جائے رائے بچھت مسلمان خبر میں سی معاملہ سندر مدی فاصلہ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یل ووت فاروق اعظم اسنش رضی اللہ تعالی عنہ یہ منافق چھ امس ونا یت پٹ ہس چھ دلیل امس اوس پنی جائے رائے خبر میں کن مدی فاصلہ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چھ امس فرماون امرار گو کت کس نش فاصلہ کرنو تو کس نش اہن حض فاصلہ حض دیت رسول رحمت صلی اللہ علیہ وسلم امس کافر سندس حقس اندر فرموس تیل پرار سا ٹھیک میان گوبرا اسا باسا یہ موڑ تلوار رن فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور امس منافقس تل گردن تھود فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرموس یل فاصلہ آس دیتمت رسول رحمت صلی اللہ علیہ وسلم پھر کسی کی مجاد ہی نہیں ہے تم ساتھ چل بے کوسن قانون مگر ام ساتھ مسلمانن ہن اکثریت آسے پت گسیا اکثریت اندر بس چلو کین کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملگی وس مازس پت ملگی وس مجھ کالس پت مسلمان دین کر ہن آباد دنیا تہ کر آباد ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ ماشکر بند رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک تبتغی مرضات ازواجک کیا حضم چھے حض پنی خاندار نر رائز کرنے اوائی کروی معاش حرام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ غفور الرحیم چون پروردگار حض چھے کریم چون پروردگار حض چھے رحیم مگر والا حض تبدغی مرضات و ازواجک خاندار نے خوش کرن خاطر کرد حرام واللہ غفور الرحیم چون پروردگار چھے رحم کرن وال معاف کرن وال ونہاز دمائی بو فاصل کیا چھے کرن قد فرض اللہ لکم تحل تحلہ ایمانکم واللہ مولاکم وہو العلیم الحقیم میں نے عدید مسلمانو قسم ہویا رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک ات معاشس اگر یوت مشک چیون واللہ ہون قسم فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوبار با ات معاشس لاغن ات مگر رب چو فرماون قد فرض اللہ لکم امان محبوب قسم ہاد ہوت کہ حض کرو سی حلال چیز حرام کفار ہے ات ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ آخاز چھے اطلاق نت ماشس کن آخاز چھو تناول کرن یہ ماش بے حد ہی ام قسم و کفار ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ وہو العلیم الحقیم چون پروردگاری حض چھ زانن کس چیز چھ حلال تو کس چیز چھ حرام کیا ناز جتی تا طاقت ربی کائناتن تو ناز ہے کیو حلال چیز حرام کرت حرام چیز حلال کرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ام پت خوچا کوچن چھن میں نے دید مسلمانو ہے باد ہس چھ یہ حلال کھمو مگر حنفی بوائے سوائن برادر اگر تم ات معاملہ سندر ماز چھن کھون مگر اس پنس پانس سلفی ونن وول آس سہ گھس پن پان ٹارگیٹ دن ات پیش کرت سہ گھس ام سات زدن دن پیش کرت اگر نس باقین دون ماز کھون پتہ دے ون مار با امے دو داند مسلمانو یہ طریقہ نہیں ہے یہ چھ طریق رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے ہیچنومت اگر مسلمان بند چھ کرن ویجیٹیرین چھ ناج ویجیٹیرین چھ کوئی بات نہیں ہے یہ چھ تم سن مگر معاملہ مگر اگر تو دعویٰ چھک اہل سلفن ہن کرن ژ گھس پن پان ٹارگیٹ ات معاملہ دن پیش کرت ماز چھک ژ عام طریقن پہ کھون انک بڑ ماز کھک آرام سان لبا صفی ات مت چھ نی ژے حرج مگر کوچن چھ نی کی ات معاملس اندر اور نہ چھ یمو چیزو سی دینس آبیاری گھسن
دینس چھ آبیاری گسن یل شراب کرو بند یل زار کرو بند یل سود خری کرو بند یل بے حیائی کرو بند یل بے شرمی کرو بند دینس چھ آبیاری یموی چیزو سوید کرن یم جوان آلوک دین اسلام اس کون یمن چھوان دفاع کرنی ضرورت جس طریقے ہم یہ ماحول اب نظر آ رہا ہے جوانوں کو اب بیدار ہونے کی ضرورت ہے دین اسلام کی دفاع کرنے کی ضرورت ہے ام پت خوچا نہ میں نے دید مسلمانوں روایت اندر آمد فرماون ام پت کر تناول یہ ماش تت پوٹ رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہن تت پوٹ کیا ونوئے جلد جلدی من رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ ماش فرماون ریشے مبارک استلائیو ریشے مبارک استلائیو یہ ماش رسول رحمت صلی اللہ علیہ وسلم خوش گسم گسن روز گسم گسن ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ میں نے عدید مسلمانوں یہی چھ عقید یہی چھ توحید ات توحید اس چھ راش کرن اور واللہی سب ونن اگر نہ توحید اس مسلمان راش کرے تت قومت چھ ہمیں زوال گرفتار کرمت پروردگارن اوے کر بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم ابو دردہ رضی اللہ تعالی عنہ یہی آو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کریو ہاں نصیحت اور نصیحت صدر کرنش نصیحت لا تشرک باللہ ہے شرکوت نہ سا کرزد شرک نہ سا کرزد میں نے امتی یا شرک نہ سا کرزد لا تشرک باللہ و ان قتلت او حرکت اگر حضرت قتل یہ کرنا اگر سے زالت نیخ مگر لا تشرک باللہ شرکوت کر زن پنیس پروردگارس حضرت رحمان جل جلالہ و جل ذکرہ پنیس عقیدس کر زی روش اگر زالن ایسو کر زی برداش اگر ظلم کرن ایسو کر زی برداش مگر لا تشرک باللہ اللہ تعالی سند ذات اقدس اس کر زن شرکوت پنیس ایمان اس کر زی روش مسلمانو اسلام اچھ پانچ ارکان ایمان اچھ شارکان معلوم ہے مگر ایمان اس اس قرنک ارکان چھ بالقدر خیر و شر من اللہ تعالی بالقدر خیر تقدیر اس پر ایمان تھاونا مسلمانو چھونا وچھنا از معمولی تکلیف کرن معمولی تکلیف کرن پیرن کرن پنن پان حوال شپین سندر شاید ونچہ آسن داکتر از دوا دینے اگر نو دون فرق چیز گسن کوئی نہ چون تصور یائی تومت زوال سندر چی گرفتار اگر نو دوائی فرق چو باسن دبن توائی زو چی کم تائم کرمت اور جل جل چو واتن پیرن تی درویشن نش اور حالت چو یت اندستائم واتن اور احتمت چو سانی ماجی تی زیادہ گرفتار بدرگو جوانو کم از کم کرتا و احتساب حتی یلہ مصاف پوس کرن کوئی سی خاتون سی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تتاوس پرد آسن مگر یہ تی سوزک پنی ماجی تی کور کھلے عام درویشن نش اور حالت چو یت تائم سونک موج آئی درندانہ طریقہ سندر قتل کرن بیس ماجہ آئی اشت کرن مگر قوم چن آت معاملہ سندر ونت بیہدار گا سن حتی بالقدر خیر شر ہی چاہے کور چا تو شر چا یہ چھو صرف تو صرف طرفیون حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ کہت بیان کو رسول رحمت صلی اللہ علیہ وسلم وَإِن يَمْسَسْكَ اللَّهُ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِذُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ ماز بند کرن سوت کار بند کرن سوت ٹھول بند کرن سوت امسد نہ ہے ناری مچ امسد کا نقصان ہے نمو تائی وادی اگر قومت زوال چھنا ایون سوچ شراب سوت ایون بے حیائی سوت ایون ماز بند کرن سوت چھنا ایون میں نے عدید مسلمانو مگر رب فرماون وعی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِذُرٍّ اگر رب سن طرف کا تکلیف چیون فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ
کہن تو چھو کائنات اندر اس تر شرس دور کرن وول اگر دور کرن وول سہ اکوئے ذات اقدس حضرت رحمان جل جلالہ و جل ذکرہ یتھ نی اگر وی پروردگار کس خیر کر عطا کائنات اندر کہن تس تمس تر خار نش دور کر تم یتھن آس ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ اخ حدیث مبارک کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکوڑ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ناد دیتن پنس مالس ابا جانس رسول اکرم صلی اللہ علیہ وسلم کور اولادس دود بچو بیمار رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس میٹنگ من مصروف میں عدید مسلمانوں یہ چھس بیان کرن اس چیز چاہے خیر شر یہ اللہ تعالیٰ سن طرف اگر دعا انسان منگہ اگر دوا انسان ان یہ محتاج اللہ تعالیٰ سندس حکمس اور یہ حدیث مبارک کر بیان اکس کور اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم بچو بیمار اور ناد سوزن پنس ابا جانس امین ابا جان بچہ بیمار یوتھ تام ان تو تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم میٹنگ اندر مصروف ام پتہ میٹنگ اختتام اور تشریف نیو پن کور نش رسول رحمت صلی اللہ علیہ وسلم یل گرس اندر داخل گئی اور پن کور اون امس یہ بچہ اور تھوون خوش مبارکس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور کور عرض کرن اے میانہ سرتاج اے میانہ ابا جان دعا کرتا حس پنس پروردگارس امس میانس بچس گھ شفا یاب کرن پروردگار پن دست شفقت تل تھود رسول رحمت صلی اللہ علیہ وسلم میں عدید مسلمانو خوش مبارک اس رسول رحمت سن صلی اللہ علیہ وسلم بچو اس کور ہند رسول رحمت صلی اللہ علیہ وسلم دست شفقت اس رسول رحمت سن صلی اللہ علیہ وسلم یل پن دست شفقت آسمان اولاس کن اے میانہ پروردگار کور ہند بچہ شفا یاب کر حض مگر اعلان کر پن پروردگارن اے جبریل امین علیہ الصلاۃ والسلام دعا حض کر مین محبوب صلی اللہ علیہ وسلم مگر یہ دعا نہ منظور حضرت رحمان جل جلالہ و جل ذکرہ یہ دعا نہ منظور کرن وول ونکنس پروردگار خوش مبارک حض رسول رحمت سن صلی اللہ علیہ وسلم وچی حکم کرن پروردگار امس بچ سن روح ان قبض کرن امسی خوش مبارکس رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ اشارہ ہے میں نے عدید مسلمانوں خوش مبارک اس رسول رحمت سن صلی اللہ علیہ وسلم یہ رحمت اس وسن تب دعا سندر اس قبولیت سندر شک مگر ہر کوئی دعا محتاج ہے اللہ کے سامنے اور یہ عقیدت ایمان گھس آس مسلمانس وم سسکس بزر فلاح کا شف الح اللہ چاہے خیر آسا چاہے شر آسا یہ رب سن طرف میانو عدید مسلمانوں یل تو یہ عقید توحید تھائک تیل اس کامیابی دن وول ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ اخرتس پہ چھو میانو عدید مسلمانوں پنن یمن ماجن پنن یمن کورن یمن مت ہوئے تو یمن پیرن تو درویشن کن وت مسلمانو نصیحت آو کرنے رسول رحمت صلی اللہ علیہ وسلم آو نا اخ صحابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتاز دل ساز چھم تکلیف مرن حض چھس دگہ سوت نسخہ دے حض مگر کیا ون ہوس نو پھوک دی رسول رحمت صلی اللہ علیہ وسلم نسخہ دے توس فرماس ترے لٹ پڑھ سا بسم اللہ سات لٹ پڑھ سا یہ دعا اعوذ باللہ وقدرته من شر ما اجت وأحاضر ستلائٹ پڑھ دے یل تھی ستلائٹ پڑھ شفا یاب کری ٹھ ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ اور صحابی کرن بیان فرماون ستلائٹ پڑھنش توڑوس زن تہ اسم نہ تکلیف کورم ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ ماجہ اس تکلیف کوڑا اس تکلیف یہی نسخہ دیو اس نسخہ ہیچنو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دین بوزنس پہ عمل کرنک توفیق وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.